گوادر میں بلوچ خواتین نے ایک نئی تاریخ رقم کر دی۔ گوادر میں بلوچستان کی تاریخ کی سب سے بڑی خواتین ریلی، مولانا ہدایت الرحمان کی حمایت میں ہزاروں کی تعداد میں خواتین گوادر کے سڑکوں پر نکلے۔ آج گوادر کی خواتین نے ملک بھر کے مردوں کو بھی پیچھے چھوڑ دیا۔ گوادر میں آج کوئی گھر ایسا نہیں رہا جہاں سے مائیں، بہنیں، بیٹیاں اس ریلی میں شرکت کے لیے نہ پہنچی ہوں۔ خواتین نے اپنے حق کے لیے اپنے شعور کا اظہار کر دیا۔ ریلی میں شرکا کا کہنا تھا کہ وقت آ گیا ہے کہ اب انہیں حق دیا جائے۔ سرکار داتگیں چیز مارا نہ رسگا، ظاہر ہے مارا وتی حق واسطہ وت جنگ کنگ لوٹی۔ مئے برات اودا نشتگا، اکا روچے ہمے اے سرکار مجبور کتگا ادا درائگ واسطہ۔ آیانی کہ گپ زیرگ نہ بیگا، اشکی نوٹیفکیشن داتگنت، ہچ کار کہ نہ بیگا، گڑا کجا چی مئے برات کجا رونت؟ ما اے حقداریں، ما وتی دریائے حقداریں، ما اے شراب خانہ بند کنگ بہ باں۔ اے سجیں ہرچی کہ مئے مطالبہ ہستاں، مولانا صاحب مطالبہ ہستاں، اے پورا کنگ بہ باں۔ اے سجیں چیز بند کنگ بہ باں کہ ہر چیز ما مطالبہ کتا۔ شراب خانہ بند بہ باں، اے ہر چیک پوسٹ ہستے کہ مارا ہر جگہ یہ جست کرا، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، کہاں جائیں گے؟ ہمارے پاس، ہم کہیں سے آ رہے ہیں تبھی تو کہیں جا رہے ہیں نا۔ ایسے کیوں پوچھتے ہیں ہم سے؟ ظاہر سی بات ہے، ہم کہیں سے آتے ہیں تبھی کہیں جاتے ہیں، یہ کون سا سوال ہے؟ کسی کرپٹ لوگوں کے پیچھے، کرپٹ لیڈروں کے پیچھے عورتیں نہیں نکلتی۔ ہم نے حق دیکھا ہے مولانا ہدایت الرحمان کا، ہم نے اس کے وعدوں پر اعتبار کیا ہے اور وہ تقریباً 20 یا 35 دن سے دھرنا دے رہا ہے، تو ہم یہ جان چکے ہیں کہ وہ ہمارے حق کے لیے لڑ رہا ہے۔ اور اتنے جو عورتیں نکل رہی ہیں، اتنے سڑکوں پر ہیں اپنی، اس کی وجہ یہ ہے کہ ہمارا جو سمندر ہے، وہاں پر ٹرالر مافیا کا قبضہ ہے ابھی۔ ہمارا جو خوراک ہے، مچھلی، ہم جس کو سیل کرتے ہیں، وہ سب ہمارا جو نسل ہے، سب ان لوگوں نے برباد کر دیا ہے۔ اور دوسرا یہ ہے کہ یہ منشیات جو ہے، منشیات فروش جو آتے ہیں، ہمیں یہ بولا گیا ہے کہ دھرنے میں آ کر آپ کے فوج نے، پاکستان کی فوج نے ہمیں یہ بولا کہ آپ کے یہ جو ہے، اس پر ہم نے عمل کیا ہے اور جو شراب خانے وغیرہ یہ سارے بند ہو چکے ہیں۔ لیکن پھر ہمیں یہ معلوم ہوا کہ آگے والا دروازہ بند کر کے پیچھے والا دروازہ کھول کر منشیات سیل کیے جا رہے ہیں۔ ہمارے بھائی، ہمارے لختے جگر منشیات کے آگ میں مر رہے ہیں۔ ما وتی حق ءِ واسطہ مچ بیتگیں۔ ما مرچی بازی گوادر ءِ توکا تنگ بیتگیں، تنگ اتکگیں۔ مارا، ما مرچی انچو کہ مئے عمر ءَ سمجھو 60، 70 سالے، ما وتی کسانی ءَ پاد اتکیں، مئے دریا ہمے بیتہ، ما خوش و خوشدال بیتگیں۔ مرچی کہ امروزہ اے ٹورل لاتی در اتکا، مئے دریا بربادے۔ نئے کہ مئے دریا ماہیگی ما، نئے کہ مئے دریا دگہ روزگاری ءَ ہچی ہچ۔ مئے ملک ءَ لاتی ہمے در اتکگاں، پوجیاں مئے مردیناں رواں دریا ءِ شپ ءَ تنگ کناں، روچ ءَ تنگ کناں، ساعت تنگ کناں، دمان تنگ کناں۔ مارا ٹورل ءَ مارا وار کتا، مارا ٹوکن گرا مئے مردینانی گوما۔ آ بلوچ بزگی ایں، بلوچ وتی بزگی مارتا و آ وتی حق و حقوقانی ہاترا در اتکا۔ پہ بلوچ ما 70 سال ایں کہ مارا بزگ کنگ بوگئے، مارا وار کنگ بوگئے۔ پاکستان ءَ کہ ما ہما وہدا کہ ما پاکستان ءِ حصہ بنتگیں، ما ہما وہدا چہ ذلیل بزگیں عذابیں۔ بلے پیسرا مارا چوشیں لیڈرے ہم نہ بوتگ کہ ما در بیائیں۔ نوں مولانا ہدایت الرحمان صاحب مئے یک جوانیں لیڈرے۔ او آئی ءَ بلوچستان ءِ سرجمیں مسئلہ ہوار کتگاں و در اتکا۔ آئی ءَ یک مسئلہ نہ زرتا، آئی ءَ وتی مسئلہ نہ زرتا، آئی ءَ وتی جند ءِ وتی لوگ ءِ مسئلہ نہ زرتا، آئی ءَ سرجمیں بلوچستان ءِ مسئلہ زرتا۔ گڑا بلوچستان ءِ مسئلہ تہ ما ہم بلوچیں، مارا ہم بلوچ ءِ درد استیں۔ ما بلوچ ءِ درد ءَ ماریں کہ ما مرچی اے کچ ءَ در اتکگیں۔ مظاہرین کا کہنا تھا کہ گوادر کو حق دو تحریک کے سربراہ مولانا ہدایت الرحمان نے ثابت کر دیا کہ اگر اخلاص، جرات اور مستقل مزاجی سے کام کیا جائے تو عوام ساتھ دیتی ہے اور لاکھ کوشش کے باوجود اس آواز کو دبایا نہیں جا سکتا۔ وش نیوز، گوادر۔